Mesdames et messieurs, أهلا وسهلا ومرحبا بكم حضورنا الكرام ضيوفنا الأعزاء. أهلا وسهلا ومرحبا في افتتاح باكوش الترقية موتورز أجون أجريي لو موتور مرسيدس بنز سوس إذا سعداء نعرف الناس الكل الملاقات والانتقال الجديد الاحتفال الكل على مرسيدس. مرسيدس ما تقاتلش في المدة، مرسيدس ما احتفلتش في المدة. اليوم فرصة مميزة، فرصة تري كلاس باش نتلموا وباش نحتفلوا وباش نفتخروا بعد سيدي من الانتظار. Une agence agréée de moteur Mercedes-Benz sous, mesdames et messieurs, نتمنى كل شيء نركب باكوش الترقية موتور agent agréé de moteur Mercedes-Benz في سوسة. تصفيقة كبيرة على الحدث البدرية الوطني في الساحل في سوسة، الأحلى سوسة الحقيقة والدرس الجميل واللمة الحلوة هذه. يعطيكم ألف صحة. شكرا على الحضور، شكرا على الحضور. إن شاء الله تكونوا تمتعتوا أولا باللقاء وثانيا طبعا بالليلة gourmand et gourmet. Merci beaucoup d'être parmi nous. Merci d'avoir directement accepté cette invitation. شكرا لكل السادة الحضور. أهلا وسهلا بكم. نطلب منكم يسالش الانتباه لو سمحتوا. الانتباه. علاش يكون القاية؟ لأنه كما قلنا le réseau de moteur Mercedes-Benz s'agrandit, s'élargit. Une extension exceptionnelle في أحلى مقطع في قلبي في سوسة. وللحديث في الموضوع ولتحقيق المشروع هذا نرحبوا ونستقبلوا معنا السيد عماد الغربي الرئيس المدير العام للموتور، le PDG du moteur, monsieur عماد غربي. Sous vos applaudissements s'il vous plaît. J'ai la direction de Sousa. اشكروا ورحبوا به. سي عماد لكم الكلمة. شكرا. مرحبا بكم. عايز تسمع فيا ولا ايه هكا؟ سي مرحبا بكم في سوسة، مرحبا بكم في الاجونس الجديدة. Je tiens à féliciter باكوش الترقية موتورز pour cette ouverture là. عندنا برشا نلوجوا في une agence هون في سوسة. أنا ساحل مقبل من الناس الهون، je connais très bien la région. On croit que la demande on est pour Mercedes, il y a beaucoup de clients Mercedes, il y a une bonne demande Mercedes. اللي تجعل l'agence في une nouvelle agence Mercedes هون في سوسة très justifiée. On a beaucoup de demandes. فما برشا عباد ما يعرفوش يصلحوا كراهب هونية. Là, avec cette nouvelle agence, on a le savoir-faire des bakouches, de Raya, on a le savoir-faire du moteur, et on a le savoir-faire et le soutien de Mercedes-Benz Allemagne. Inch'Allah, je souhaite un grand succès pour cette agence-là, pour son démarrage. Et on ne va pas s'arrêter là. C'est une agence 2S. C'est une agence qui va faire le service et c'est une agence qui va faire les spare parts, on a les pièces de rechange. Et Inch'Allah, on va convertir cette agence en 3S. On va rajouter le sales, c'est-à-dire on va rajouter les ventes dans un nouveau showroom au 100 000 Mercedes en mars 2020, comme celui de Nice, mais un peu plus petit. Mais on aura toujours le même standing, le même service, la même qualité pour nos clients. مرحبا بكم، مرحبا بكم مسيو. Voilà. شكرا سي الغالي الرئيس المدير العام للموتور. شكرا لك على الكلمة الافتتاحية هذه. مشكوك بالجديد سيد. بعد شوية كل التفاصيل حول الفضاء هذا الأنيق، الفضاء بكل صراحة جميل جدا، très accueillant, très chaleureux et très classe. كلمات قريبة جدا من la marque premium numéro 1 au monde et on fait ici. Plus de détails par la suite. Mercedes-Benz, mesdames et messieurs. Qui va le réseau s'agrandit, s'élargit. Une stratégie et un projet
qui vous seront présentés par si Adel Elhichiri, مدير le réseau, le moteur. سي عادل الهيشري يحكي لنا على الاستراتيجيه والمشروع بحداته. شكرا لك سي عادل، يعطيك الصحه ومرحبا مشكور على الحضور. ترحبوا بكم سي عادل يجينا كذلك من الموتور والسياج. شكرا لكم سيداتي سادتي. عادل الهيشري لكم الكلمه. بسم الله، مرحبا بكم encore une fois. Donc كما تفضلوا قال سي عماد وسي وائل المشروع نتاع مرسيدس بانز. Donc on est en train de travailler sur une stratégie دينا 2016-2021 واليوم تعدينا 2021-2023 مع سا كونسيدي مع لا نوفيل شارت نتاع مرسيدس اللي لو بالي دي اكزيجونس طلع برشا au niveau donc de la charte, au niveau c'est une chaîne qu'on fait en parallèle هي واللي les produits اللي راها le développement اللي صار. Donc اليوم سوسة رجعنا بعد 5 سنين. Il a fallu نلقاو le bon candidat. اليوم البروجي متهنين اللي بحول الله سوسة رجعنا بعد 5 سنين et elle est entre de bonnes mains. En fait le projet il est partagé bien l'expérience ou bien l'engouement et l'envie de la jeunesse. Donc bien si Ed ou si Marouane et puis derrière eux femme le background, femme l'expérience, femme l'apport financier, l'assise financière. اليوم احنا متهنين على البروجي بتاعنا on est entre de bonnes mains الكارت هذايا. دونك حكينا شويه على الاستراتيجي. اليوم قاعدين في الديمارش هذايا صافي 2 ans اللي بدينا نخدموا على المارك 2020. دونك بدينا بالشوروم تاع مرسيدس لو موتور. اليوم هذايا البروجي الثاني يحل سو فورم دان اتولي 2 اس وان شاء الله باش نبداو في لي زيتود mois janvier 2022 et le projet inchallah يكمل max Q4 2022. Ça serait une agence شوفوا في الواحد شوف قبيليكا une vidéo donc faire le showroom, un atelier carrosserie. Le projet serait sur 4000 m² de surface avec un atelier فيه 550 متر مربع. Donc فيه 12 postes de travail et un atelier carrosserie 11 postes de travail avec des baies de service rapide et VIP, donc les clients internes ne pas perturber le flux dans les ateliers. اللي فيه une surface de 150 m² sous forme de lobby. Donc اليوم on parle le client يعيش une expérience بين ملي تدخل كرهبته ملي ياخذ كرهبته au niveau de la vente حتى كش الريباراسيون يبقى le même standing, le même niveau d'accueil, le même niveau, le même واحد. اليوم لا تكنيسيتي نتاع ليكيب بكوش donc رقية عملوا les formations qu'il fallait pendant 2 mois. ودورنا l'atelier sous forme de test à blanc pendant 1 mois et demi. اليوم on est sûr que vous aurez في سوسة le même niveau de qualité de service في تونس في البلايص الكل. Donc اليوم vous êtes entre de bonnes mains. Les pièces de rechange qui sont disponibles. Donc quoi d'autre? حكينا على l'investissement, la phase 2 تاع البروجي نتاع نحكيكم عليه يا جماعة. Donc هذا grosso modo استراتيجية نتاعنا اليوم. Le moteur et ses agents, on veut assurer la proximité de l'école, la disponibilité des pièces de rechange. Donc c'est Hossein et son équipe ont un taux de service sur une pièce qui est très élevé par rapport à nos confrères. Donc اليوم متهنين اللي بحول الله مرسيدس في سوسة رجعت ولي entre de bonnes mains. مرحبا بكم. شكرا سي عادل الهيشري. يعطيك الصحة ديريكتور ريزو دو موتور. إلى تعود مرسيدس من جديد إلى سوسة إلى الساحل وأكثر حتى. سيدتي سيدتي قبل ما نواصل نعرف فرحانين برشا. نعرف اللي فما برشا حماس. فما صحيح اللي عنده برشا ما قبلش زملاء أصدقاء حرفاء وفي العادة تكون مطلوبة بالشيء هذا. أما باش نطلب منكم لو سمحتم الانتباه نسمعوا بعضنا وباش نقول لكم زاد حاجة. كل شيء قاعد يتصور، كل القنوات كل سيدة موجودة معنا اليوم. شكرا لها. دونك يعيشوا اللي قاعدين يشوفوا برشا
تصورهم لي ركزي عليهم. إذا تسمو فيها بالبلي au fond très bien s'il vous plaît كما تفضل سي عادل كما تفضل سي عياد le bon candidat a été trouvé باش الحكمة هذه باش حقيقة l'implémentation هذه اكتملت ورات النور وجات سوسة il fallait trouver ce bon candidat et c'est dans la personne de Saïd Edel Bakouch المسؤول والممثل القانوني الباكوش الرقاية موتورز agent agréé le moteur Mercedes-Benz tous qui est le bon candidat. بنظر الانتباه أكثر وأكثر لاستقبال الكلمة الرئيسية للسيد إدل باكوش تحت استقبالكم الحال يعيشوا مسير. ضيوفنا الكرام اهلا وسهلا ومرحبا بكم في افتتاح باكوش انترقيا موتور اجون اكريي لموتور مرسيدس بنز توس. مرسيدس بنز غنيه عن التعريف ولو موتور كيف قدم لكم روحي ايضا باكوش الممثل القانوني باكوش انترقيا موتور. اليوم انا سعيد ومتاثر سعيد بوجودكم بحدنا وسعيد انه اخيرا مرسيدس بنز في سوسه انه النجمه رجعت لسوسه وللساحل. متأثر إنه حلمه تتحقق حلمتي أنا ومتأكد إنه حلمك برشا فينا إنه أخيرا من 2015 باش نلقاو الإيكو سيستيم لمرسيدس بنز باش نلقاو آخر الموديل لمرسيدس بنز باش نلقاو كل ما يهم سيارة مرسيدس بنز. شكرا على الحضور نشكر حرفاء الكرام إن شاء الله يكونوا فرحانين مرسيدس بنز ديما فخورين. شكرا. يعطيك الصحة السيد إدل باكوش المسؤول والممثل القانوني باكوش انترقيا موتورز agent agréé le moteur Mercedes-Benz سوس. فرحانين مرسيدس بنز de retour à سوس؟ فرحانين ولا؟ شفتوا les derniers modèles الحقيقة c'est un coup de cœur. شفتوا l'écosystème كذلك Mercedes. C'est des modèles mais c'est tout un monde, un univers Mercedes-Benz. وكيما قلنا باكوش انترقيا موتورز. كي دي باكوش انترقيا موتورز دي كذلك القيا الاكسبرتيز القيا. والان نمر مباشره للكلمه الافتتاحيه كذلك للسيد اروان القيا المسؤول في باكوش انترقيا موتورز اجون اجريي للموتور مرسيدس بنز سوس. سي مروان الكلمه لكم تفضل. ننزل على البطاقه ناخد صنفيله. Alors, مرحبا بكم الناس الكل. حبيت نقول لكم ميرسي تاكسبتي نوتر انفيتاسيون بور دابور. ان شاء الله اذا حصل لي احسن نرحبوا بكم في الشوروم الجديد ان شاء الله. دونك جو في لا بور بريزونتي مرسيدس بنز سوس باكوش تايا موتورز. دونك ان شاء الله باش نحكي بريفمون على الاتولي نتاعو اللي موجود فيه هو. Notre équipe, l'atelier, elle essaie, dans tout son axe, d'améliorer le produit Mercedes-Benz, donc et d'être présent avec vous au début de tout ça. Inch'Allah, on offre les services nécessaires et offre l'agence de modèle France et la coordination bien sûr en gros. Donc, Inch'Allah, pour أعلى مقام في أعلى الحرفين نتاعو. مرحبا بكم العباد الكل encore une fois وإن شاء الله كيف ما قلت نعاود نراوكم في الشوروم اللي إن شاء الله قاعدين نعملوا في ليزيتيب نتاعنا ونقدموا فيهم باش يبقى ديماري en mars 2022 qui إن شاء الله l'ouverture ça va être en fin 2023. Donc إن شاء الله نعاود نراوكم بهذيكا نراوكم dans le showroom qui va être juste à côté du terrain اللي بعدين. Et مرحبا بكم encore une fois. Merci d'accepter notre invitation. Inch'Allah, très bien. شكرا السيد مروان القيا المسؤول باكوش القيا موتورز اجون اجريي للموتور مرسيدس بنز سوس. هذا كان التقديم المبدئي الاول كما سمعتوا كما تفضلوا الساده المسؤولين. ثم التقديم العام ثم التقديم الفني وباش تاخذوا فكره اكبر لان المشاريع لازالت تتطلق. هذه سي لا فاز 2 كما تفضلتوا ومازال لا فاز 2 ومازال كما نقولوا مرسيدس بنز موجوده اليوم في سوسه في الساحل وموجوده لكل
اللي يحلموا بالنسبه كما قلت سياده. Mesdames et messieurs, مانيش باش نطولوا عليكم فقط نقول لكم اللي تتعرفوا اكثر على cet espace, plus de 1500 mètres carrés de technicité, plus de 1500 mètres carrés de confort et de rêve. نساعدكم نسالكم ودعوه مفتوحه لكم الكل، ساده الحضور انكم تزوروا الموقع وتزوروا معنا وتتعرفوا اكثر aussi bien على le showroom que l'atelier et tous les services et écosystèmes peuvent بكوش الدرقية موتورز اجون agréé موتور مرسيدس بنز. الفيزيت guidée باش تكون حقيقة une découverte باش تكتشفوا برشا يعرفوا قداش مرسيدس بنز الكهرباء اللي خلينا نحن تتطلب énormément de technicité et d'expertise, énormément de bienveillance على السيارة. هذاك علاش اللي باش تشوفوه الكل هو سي لا charte internationale de Mercedes-Benz représentée par le moteur, mesdames et messieurs. إذا جاهزين للفيزيت guidée ولا جاهزين أكثر نزلتوا للتعارف والحماس؟ شكون يحكي عن الفيزيت guidée mesdames et messieurs؟ يلا ميساج بليدي. التلفزة تصور، هاي les passionnés, les amoureux, ils sont là. ننطلقوا من بعد لحظات في الفيزيت mesdames et messieurs والسهرة متواصلة، le cocktail متواصل، اقعدوا معنا la musique mais aussi la technique، l'atelier يستنى فيكم tout l'espace، يستنى فيكم أهلا وسهلا بكم في الحفل الافتتاحي البكوش الدرقية موتورز أجون أغريغ موتور مرسيدس بنز سوس. أهلا وسهلا ومرحبا، سي بارتي ميوزيك شيف.